سلام سلام كمي وعلكم كمي كأنكم أنا سلامي جزابير مسكن كم تاي أنا سلام ذا الأخوة كلكم أكيرني مخنياتو هي مني إني وقت عن حيزني مالتيو إنه قاو حالي فكن إجزابير مسكن سلامي سكون ما ببزر لهم كورنات عالم سلام قد كونوا بعد مولو تسفاي مالتيو لما عدت ما حتى شوف فيديو تراخي ماني أنا تسلمل حق لخونا نكرات دس لولكم كخون تسفى قبل مالتيو سلازين لما عنتي عبيت رأستيس نعمت أمينة سلام تقاي تماني بزوح نقراتي باني ولما عنتي ما كان يالا ملسي حزامت أمانتي تمنسي تأيو كله بعليك نقرأكم يا كان عيد ما بسعوان نلا عليكس بيت أسيرة زنيتو قداي زنيتو خمتات كميني أصدر أنتا يورلو لول حيدركم منت أني أهو سالساي دما أو سومون زي حنتي تانقول ما استنقول عن أكلم الدرس ده برقت وأسر شو حتى أسر شو بنت تجبر يا يخون أمبر إن سم ده صار حسنا هالوت زم سبجتا إن قات قطع زر فيديو تزور كنا بزح حساب لبنات تسير بزحات مالتيو سالن دما لما عنتي تجيران بوليس بزعبان السن انتي جيرو مسؤوليتها تهاوت قالت انتايو لبل ملو مرجع حجركم مت إني هو بس كم ترشح فيديو مسايي بمطلح لايك بمقبار بيتسب ذيكم قم لما بيتسب بمغان سبسكرايب قول كلكم يدلي ليس كوب الفيديو أو زحلفة ناي سلام سوآيا شكرا على خمس قول عاركي حيزو هوتي أكاليها واسي زام بيتك زاول اللاي اسلخي هوتي اسلخي استنفاسي كنبر نسخت هلوني أكيد نعمله كود ساز تسمع ود أدم ناي سلام تقعي سبا يكون سوآي ماليسيو استخدمها بزح سب دما أنت شلت حاضر كده ما جيت تقبر ولا ركالي تعبي منامن لبزح سب تعرفي زاني بوا مالتيو استاذ نقرات سلام بزح سب أنا بعد كتمت كم تخينا من لاتني منامن نالت كتمت بزح سب تثبيت غيرو نيرو يخون أمبر سلام بحدش لخونا نقر مت أتناني إتو مالتيو بس دما بعبي سربرايز بعبي نجار كنا في شطو كنا كمستو كنا دستو كنا حقوسو جيرا لما أنتي بعد ما تأتنا مالسيو of course فلوت نجاريو دراما قد عليو مالتيو بزح حساب عك خمسة حدا سبيتا خمسة حدا من ليفل مالي تحكي كل زرقي فالكومي تاو بتوسخت ماني مستخدم دزن نجارات ببينتهم سلزني أو ያው ሕጂ ገንዘብ ዝርከቦ ግዜ እንኮ ሶሻል ሚድያ ካብኡ ውጭ ምንም ክትገብር ይትኽእልኒ ኢኻ ስራሕ ክትጅምር ብጣዕሚ ከቢድ እዩ ለለ ኣብ ከባቢኻ ኣብቲ ዝነበርካሉ ስራሕ ኣይኮንካን እኒአኻ ሕጂ ብጣዕሚ መንእሰይ ኣብ ፀገም እዩ እኒአና ስለዚ ንዝታት ነገራት መሕወይ ዝኸውን ድማ ከምዚ ዓይነት ድራማታት ሒዘኻ ምምፃእ እንኮት መፍትሒ ኮይኑ ማለት እዩ ስለዚ ፀገም መኒሽሙ ሰላም ፀጋይ ድማ ከመይ ዝኣመሰለ ጠንበለል ወዲ እሱይ ግርማ መጎሲ ጭሕሙይ ኣካይድኡይ ገራሚ ያበደ ዝኾነ ወዲ ሒዛትና ትመፅላ ማለት እዩ ሁላትኩም ድማ ብደስ ዝብል ፍሽኽታ ትቅብልዎ በዓልቲ ሙሉ ተስፋ እዩ ማለት እዩ ምክንያቱ ንሳ እንድሕር ፈትያቶ ንሳ እንድሕር ኣፍቂራቶ ንምንታይ ገዲፍክዮ ንምንታይ ልብል ኣፍ ውሳኒኣ ሓሳብ ምሃብ ፅቡቅ መሲሉ ኣይስምዐኒ ማለት እዩ ስለዚ ናይ ሰላም መልሲ ንብዓት ወይ ወሲዳህለይ መንጥላትለይ ሂበያ ከሊእ እያ ለይኮና ብናይ ባዕላ ሓድሽ ሂወት ብናይ ባዕላ ደስ ዝብል ጉዳያት ትመፅእ ስለ ዘላ ጋይስ ነህፀበለን ንሓያ ማለት እዩ ካብኡ ብምቕፃል ድማ ጉዳይ ሊሊን ኣሌክስን እዚ ጉዳይ ኣብ በፅሐት ኣይኮነ ምናምን ትብሉ ሰባት ማለት እዩ ብጣዕሚ ከሪሩ እኒአ ማለት እዩ እዚ ጉዳይ ምስ ምሕዝነት ተተሓሒዙ እኒአ ምስ ሓዳር ተተሓሒዙ እኒአ ምስ ውሽማ ተተሓሒዙ እኒኦ እና እንታይ ክብለኩም ደልየ ናይ ኣሌክስና ናይ ዳጊ ዕርክነት ሕጂ ኣዲስ ኣበባ ዝጀመረ ወይ ድማ በዚ ድራማ ዝጀመረ ኣይኮነን መሰረት ዘለዎ ካብ ቀደም ካብ ጥንቲ መትዓቢት እዮም ማለት እዩ ስለዚ እዚ ፓስፖርት እዚ ድማኒ ዋላ በሽቁ ኣሌክስ ኣይድልን እዮም ውሰድዮ ተሰሪዙ እንድዩ ምናምን ዋላ ኢሉ እንትን ይበላ እምበር ክምለሰሉ ግን ይደልዩ ማለት እዩ ይደልዩ ስለዚ እዚ ድማኒ ብካሜራ እየ ልብል ሓደ ዓብይ ዝኾነ እንታይ ይባሃል ምፅኒአ ማለት እዩ ሊሊ ባይዘ ብጣዕሚ እያ ሰንቢዳ ብካሜራ ክሪኦ ምናምን ገለታት ይመስል ባይዘ ወይ ሕጂ የትም ቦታ ክትከዱ ከለኹም ጋይስ ብጣዕሚ ጥንቃቄ ክትገብሩ ይግባእኩም ኣብ መኪና ክትከዱ ከለኹም ኣብ ዝኾነ ገዛ እንዳ ሰብ ክትኣትዉ ከለኹም ኣብ ካንሸሎ ምናምን ማለት እዩ
عبي لو قنا تنقع كنقبريني إنا مرات إنا كنت تبتو تخينا إنا سبسيبنا كنأتو غيرنا سبسيبنا كنأتو حينا لبونا سبسيبنا كنأتو دامان نمزخرنا يه كاو جزنا بتشانو تا جزنا كاميرا كله زي كله يخلي كما فتجنتنا كم كنا تحتنا يتجزنا نيسر رحنا مرات بزح قوي تحلينا حلا وجزم تحلي بزح كاميرا زي كده لسه بخير إنا تأخذكم دليل يتم بوتاخيدو يتم ካሜራ እንዳለ ይትከለለው ይማትዩ ምናልባት ሓደ ሰባት ከምዚ ምሻሎ ዓባይ እንድያ ክንሪአይና ገለ ሳይል ባህላም በአ መብራታ ምናምን ትብሉ ሰባት ማትዩ ሕጂ ከምዛ ሪከርድ ክንጥዕን ከለና ኣብ ክዳና ጥቕጠቢና ሒዝና ሪከርድ ንገብር ወይ ቪድዮ ንሰርሕ ምናምን ከምኡ ዓይነት ካሜራ ተኣታትዩ ሕጂ ማለት ኢና ብጣዕሚ ረቂቕ ዝኾነ ዘመንና በፂሐን ኢና ብጣዕሚ ጉዳያት ተራቂቁ ስለዚ كل ነገር بጥንቃቄ ተንኸይድ ተንጓዓዝ ከንስ ክፍታና ዳሰብተና አቱ ጥቡ መሲሉ ይስምعني ከም አነ ማለት እዩ ስክፍታና ክለኩም ለሁ ከድኩም ከተሸማቁ ስክፍ ምናምን ለይኮነ ግን ሆነ ነገር ነልዓል ሰባት ተነርና ጠቆም ክነብናኒና ተኾነ ነገር ክንማላ ዒራይት ጸለለይ እንተወሲዱ ይስ ኦኬ ሴት ከድክና ምን ክትብለኒ አት ኢልና ሐስብ ዝነበርና ኢልና ክንስብስብ ምናምን አለና ማለት ይምበር እንዳሰብ እንዳቤተሰብ እንዳማሓዛ ኸይና ተሰኪፍና ተጨቢጥና ኸፍ ክንል ማለት ኣይኮንኩን እዚ ክትርድዎ ይኹም ኢለ ተስፋ ይገብር ማለት እዩ ስለዚ እስታት ነገራት ድማ አሌክስ እዚ ጉዳይ እዚ በፂሕዎ እዩ ስለዚ ትክክል ድዩ ኣይኮነን ግን እቲ ካሜራ ባዕሉ ክወፅ እዩ ማለት እዩ እንድሕር እዛ አሌክስ ብካሜራ ገይረ ርኤካ እየ ካብ ሻንጣይ ፈትሽ መጀመርታ ንሊሊ ኢልዋ ነር ሕጂ እንዳጊሉ ኣሎ ሻንጣይ እዚኣ ናፈተሽካ yana ሃለኻ ስለዝረኣኽኳ ታ ፓስፖርት ድማ ከተምፃኢኻ ኢልዎኒ እየ ማለት እዩ እንድሕር ሓሽው ኮይኑ ግን ምሕዝነቶም ኣብዚ ከቋርፅ እዚ ሞ ከምዛ ዓይነት ፀለመ ሞ ብሚድያ እንድሕር ኣጠሊሙ ኮይኑ ምሕዝነቶም ኣብዚ ከብቅ ጋይስ ማለት እዩ ስለዚ ጽባሕ ንጎኻ ነበርን ጓደኛ ኮኒ ማቲና ሓደ ግዜ ንማሓዛና ክንጥልም ከለና ናቱ ዘይናቱ ሽም ክንህዎ ከለና ንጽባሕና ሓሰብና ጽባሕ ንጎ ዝምልሰላ መልሲ ክነቕምጥ ኣለና ኢለ ልሓስብ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ነገራት ተነስተኻኽል ጥቡቅ መሲሉ ይስምዐኒ ናይ ብዙሕ ሰብ ታኢልባ ስለዝኾነ ማለት እዩ ካብኡ ናይ መጨረሻ ቪድዮ ክንከድ ከለና ድማ ኣብ ሰሙኑ እዚ ሓንቲ ሓፍትና እንዳሰብ እንዳሰርሐትና ሃለዉ ዘን ሰብ ገዛ ክልተ ሙስሊምና ሓንቲ ክርስቲያን ዝኾና ብጣዕሚ ካብ ሓደ ክልተ ሰለስተ ግዜ እናደብደበኣ ብጣዕሚ ማለት እዩ ብኢድ ኣይተረፍ ብግራ ኣይተርፍ ብኩሉ ብርእስ ኣይተርፍ ብንብረት ኣይተርፍ ብዙሕ መግረፍቲ ብዙሕ ስቃይ زحلفت حفتنا ببزح نجارات تقوم دما زين سبات زين نختحذا تخلو ترخيو مالتي وحال حدا جزي زبط حنا تقدم زبط حنا شجر زبط حنا زي ولنا زمسلنا إجزابير كن زدرسنا نجارات نيو لا العادي أقول ما نطبق قانلا يو إلى 100% تسفى يقبر جايز تسفى يقبر فلا أدي عم سرقها بتاع حزينة طالع عم سرقها بتاع حزينة نا بستخدم متن ناي بانكي أكاونتن تلاقيو كندز عقمنا كندز خلنا كنحجز نقل سوات نبانك ترانسفورت نقولن تبو ماشي يسمعني مالتي وكاوجت سمر أي يسولنا كتابي رملة تحمل تبو أبزانا أو قادانا أبعلنا نشتن إحنا والناس راح كتابي رملة يفطر لنا كلكم يدلي مالتي ومنها توجت سمراي بتعمي كبير على حوز اللي بالوكايو كافت نصرحوا ولا جزنا لنجزينا جايز ولا بجزنا كون سرحينا انديام لعلي تنداسب كنا نصرح أجزنا بتعمينا ندفع بتعمينا نجزا بتعمي ماشكين انداسب كركلنا جسب يبئس عين سب إيد سب إجر سب تجزا بحلو يبهل عكاي حاولنا بتعمل كفيديو زرت ركن إذا على حزيقة إجزابي عملك دريش الله كابزنا يجرزي واتياس كالي أحد الشوات نغت مسرت نغت جمر سوي حق جزا إجزابي رملك أزكى لا مالتينا هذا حدا جزء زود حنا تقدم زود حنا شجر ولا طبو أنت زي كونه لينكا لو طبو نقدر غيرنا ما السود بسنا يخون مالتيو نا تتحيزنين أتهم قلعو أحزي أو كتي سربيت يعني زنيوا أو قط علي زهاو تاي سلمتاي نقعنا تاي غيرا سلمتايكم غيرا تاي عين التعبير سللونين أو ود سبكم دي زقبرا زلوا زبل أو قط على الفيديو حيجلكم كما تيجي كسكاب شعور جنت استناي نعكم سبسكرايب زي قولكم كن سبسكرايب قولوا كاس تكاو آتيهم واتيهم تخرج لكم لايك مقبار له يترسعون كلكم يدلي استناي نعكم